سلام كبراتن كبرانن نايزا يوتيوب channel تخاتاتلتي كمي تصنحو نزوان زبلكم حصرت حبريتاتات حيزلكم قريبا لخو كسام مودات حبيركم نصنحو بركز زبول حبريتاتات نابيتو مستعانو اقدي ملت وي دما نوتيفيكيشن خبصعكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواغاي ترسعو بريزيدنت أمريكا نبر باراك أوباما يونيفرسيتي هارفارد بوليسيتاتو كغير انتلو زيلو مولا فيدرال كسئن مخانو بوايت هاوس نزتو هابو تزاز بزي مكتتالو نادو غاليصو از ترامب داغماي ناب سلطان كاب زمص نفلما اوان بأوباما اب محبراو مرخبيتات زقربه صحفيو بريزيدنت دونالد ترامب يونيفرسيتي هارفارد ام قصصار سراحتنياتات مقبال تمهارون اغبابا مهاران لوط مغبار سلازابي نتي يونيفرسيتي زتسلع لعل 2 بليون دولار غزب فيدرال يعقتلهم ممحدارو نزخ غبر زطلب زولو لوطي اب قطر اتي يونيفرسيتي صري سماويان ممكات الله مخاني غليصو كاب هارفارد زتمرق اوباما نتمدس كال باجت زي حقاون انكليلني لوالا كالوت كالات دما نطلب ترامب نزي مقبال اسر هارفارد كسعبا صويع لهم هارفارد انصارتينا اكاديميان نصنت نمقصصار زغبر يفتحوا فتنه صنيع دو بمبال نخالوت كوليجات ابنت يخونا لهم بتوسع كلهم تمهارو هارفارد حسابات زدهسسلو عتب زتزغبرلون نحد حدوم زكبابرلون بوتام كستمقرو نمرغغاص حقنيا سغمتات يوسدلو كبل اوباما اب محبراو مرخبيتات صحيف الله اتي اب 1991 بعود حقي كاب هارفارد زتمرق بريزيدنت نبر دارغا قدم 10 عامات كاب وايت هاوس كاب زوص ندحار نسبه سلطان منغستي وي بوليسيتات منغستي اب محبراو مرخبيتات كنقف وي كغنح زتراي صحتيو اب اون مرصا نمودادرت ترامب ناي شعو مكتل بريزيدنت كاميلا هاريس بزح غزي ندنيرو كاب معلت مرقا سلطان ترامب جميرو غن مبزحتو غزي بزعبا بركتو سبات والقاو ملختات سبورت نيو ككافل صنيحو اوباما محدار ترامب نلعلوت يونيفرسيتات تهاجر نمقيار نزغبرو زلو صعري كاب زقاوم زلو بعصبع تزغصر مراحت بوليتيكان سبا سلطانن يونيفرسيتات امريكايو اما يتابلات ممهران يونيفرسيتيال نوسانا هارفارد زدغف كمون نطلبات ممحدار ترامب زنصق دبدابتات حتيمم اللو اب قرنا منغدي بحبار دويلنا لنا زبل صحف اب تدبداب ينبب يونيفرسيتات امريكان مسارتاو متكلات ديمقراسياو حبرتسب اب حدغا زئتو فولي متقعتي يغاطمنا اللو از دما مسل بناص حساب كمغلاص متحببارن اكاديمياو نصنتن حويسيو ابز غزي اب غودنا دو كتبلو نمحتاتينا كم حدا اكال كوينا صحيفنا يكبلو دما يغلصو حيلو يونيفرسيتات امريكا مبزحتو غزي نخمع بالتات مدحانيت امسلام ساينساو مرمرا ناي فيدرال مولاي رخباين ترامب اب طري ناب سلطان كاب زمصن دحار كم يونيفرسيتي ستانفورد زا امسلا لعلوت ابيات تمرتي كفيدرال منغستي زوحده غنزب سلاز رخبام حدث سرحتنيتات مقصار دو كبلان باجتن قوارصان تجديدنا لوام قال كابت مولا يونيفرسيتات ممحدار ترامب نصري سيماونت كقالسان زبلو عمامه نختغبران مدففا تقاريص اللهم ترامب ابز حلف عامات اب قصر يونيفرسيتي انصار كينات قازان دغفت امريكان اسرائيلن ابز تخيد تقاومو ازن ابيات تمرتي نا ايهوداوان تمهارو ككلخلا كمزي كلا يخسيسو بريزيدنت ستانفورد جوناثان ليفين كمون حلافي جون مارتينيزن نهارفارد زمغوس مغلص بسولوس اوصيم نيرم يونيفرسيتات هانت نقفتا بتحتنان بغصن كسمع لون دمايلوم يغون امبر اتا اونتاو لوطي نممصا زحجز منغدي سنفلطتاو مرمر ناي هاجر بمغدا وي دما منغستي نبحتاو بيت تمرت خقواصاصر بمفتان ايكونن كبل صحيفام يونيفرسيتي كولومبيا امجمرتا ناي زورحي نغلا كاب طلبات ترامب كمال انكلو هارفارد دغن بانصار تزتبهالو زقومه كاب عبيت يونيفرسيتات امريكا فلما يكون لهم بريزيدنت هارفارد الان غاربر ابز حلف سوني ابزهابو مغلصي زخونه منغستي انا سلفي اب سلطاني هالو بزي يقد نحنا بحتي يونيفرسيتات انتاي كمهرا كم زخلا نمن قبلان كقصران كم زلوان اينا مصنعت مرمرن كختلا كم زخلا كازز يبلوني لو ماساتشوستس انستيتيوت اوف تكنولوجي امايت بوغانو سوني نمرحنت هارفارد تختيلو نطلبات ممحدار ترامب نصيغولهم ولا كوات نقفتات انتسعبه ترامب كن صنيع دويل الله بسولو سابلع هارفارد كاله غدا بمفصام نتكاب غبري ناصا زخونلو خنات كسرزو مخاني فراري حزلهم ኢትዮጵያ ልዕሊ 85 ሚታዊ አብያተ ትምህርቲ ትሕቲ ብቕዓት ከም ዘለዋ ተገሊጹ ኢትዮጵያ ቅድሚ 8 ዓመት $356 ዝነበረ ደሞዝ ተሓጋጋዚ ፕሮፌሰር ኣብዚ እዋን ናብ $99 አንቆልቂሉሎም ኣብ ኢትዮጵያ ብሰንኪ ግጭት ካልእ ምኽንያታትን ልዕሊ 5300 አብያተ ትምህርትታት ስሩዕ ኣገልግሎት ክባ ከም ዘይከኣላ ሚኒስትሪ ትምህርቲ እቲ ሃገር ፕሮፌሰር ቡርሃን ነጋ ኣፍሊጡሎም እቲ ሚኒስትሪ ንቤት ምክሪ ወከልቲ ህዝቢ ኣብ ዝሃቦ መብርሂ ኣብ ኢትዮጵያ ኣብዚ እዋን 26.7 ሚልዮን
ተምሃሮ ኣብ ስሩዕ ናይ ማዕዲ ትምህርቲ ክርከቡን ከለው 7.2 ሚልዮን ተምሃሮ ግና ብሰንኪ ኩናት ካሊእ ምኽንያትን ካብ ማዕዲ ተኣልዮም ከም ዘለዋ ኣመላኺቱ ስርዓት ትምህርቲ ኢትዮጵያ እናንቆልቆለ ይመጽእ ከም ዘሎ ዘመላኸቱ ኣባላት ቤት ምኽሪ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ መንግስቲ ቁልጡፍ ቆላሕታ ክገብረሉ ተላብዮም ኣለው ሓደ ካብ ኣውራ ጠንቅታት ውድቀት ስርዓት ትምህርቲ ኢትዮጵያ መነባብሮ መምሃራን ክመሓየሽን መሳሊ ደሞዝ ክድይብን ዘይምኽኣሉ ምዃኑ ኣባል እቲ ቤት ምኽሪ ዝኾነ ተሓጋጋዚ ፕሮፌሰር ገነነ ገደቡ ጠቒሱ ቅድሚ 8 ዓመት $356 ዝነበረ ደሞዝ ናይ ሓደ ተሓጋጋዚ ፕሮፌሰር ኣብዚ እዋን እዚ ናብ $99 ከም ዝወረደ እቲ ኣባል ባይቶ ከም ዘመላኸተ ዘሪፖርተር ኣብ ጸብጻብ ወስፊሩ ኣሎ ኣብ ኢትዮጵያ ብሰንኪ ዋሕዲ ባጀት ናይ ጸጥታ ኩነታትን ትግራይ ኣብ ዝርከቦ ሓያሎ ክልላት ዘለዉ መምሃራን ንኣዋርሕ ደሞዞም ብስሩዕ ክኽፈሉ ከም ዘይከኣል እዩ ዝገልጽ ብሰንኪ እዚ ድማ ኣሽሓት መምሃራን ሞያኦም ጠንጢኖም ናብ ካልእ ንጥፈታት ይወፋሩ ከም ዘለዉ ይፍለጥ ኣብ ኢትዮጵያ ምስ ናህሪ መጠን ሸርፊ ተኣሳሲሩ ርኡይ ዝቕባበን ምንቅልቋል ቁጠባን ኣጋጢሙ ከም ዘሎ ይፍለጥ ኣብ ስደት ዝርከብ መንግስቲ የመን ወደብ ሖደይዳ ካብ ሑቲ ንምምንዛዕ ኩናት ከካይድ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ደገፍ ኣህጉራዊ ማሕበረሰብ ዘለዎ ዝበዝሕ ክፋሉ ኣብ ስደት ዝርከብ መንግስቲ የመን ንወደብ ሖደይዳ ካብ ዕጡቓት ሑቲ ንምምንዛዕ ሓድሽ ኩናት ክኸፍት ከም ዝኽእል ንዝተፈላለዩ ምንጭታት ብምውካስ መርባብ ዜና ዘናሽናል ሓቢሩ ኣሎ ኣብ ቀይሕ ባሕሪ ትርከብ ዝዓበየት ወደብ ናይ የመን ዝኾነት ሖደይዳ ልዑል ስትራቴጂካዊ ኣገዳስነት እትውንን ኮይና ዕጡቓት ሑቲ ኣብ 2014 ካብ ሰራዊት መንግስቲ የመን ብምምንዛዕ ከም ዝተቆጻጸር ዋይ ዝከረ ኣብ ሰንኮፍ ዝጸንሐ መንግስቲ የመን ካብቲ ዓመታት ሒዙ ናብ ስዑድ ዓረብ ብምህዳም ቤት ጽሕፈቱ ኣብ ሪያድ ኣቂሙ ይርከብ ብስዑድ ዓረብ ሕቡራት ኢሚራትን ዝምራሕ ኤርትራ ትርከበን ናይ ልፍንቲ ሓይልታት ነቲ ብኢሚራት ከም ዝድገፍ ዝገልጾ ሑቲ ንምድምሳስ ዘካይድኦን ንልዕሊ 5 ዓመታት ዝቐጸለ ጽዑቕ መጥቃዕትታት ካሊእ ትረፍ ንወደብ ሖደይዳ እውን ክምልስ ኣይከኣለን ሖደይዳ ናብ ኤርትራ ዝቐረበት ወደብ ናይ የመን ኮይና ሕቡራት ኢሚራት ዓረብ ኣብ ልዕሊ ሑቲ ብሓፈሻ ኣብዛ ወደብ ድማ ብፍላይ ንእተካይዶ ዝነበረ መጥቃዕትታት ንዓሰብ ንናይ ሎጂስቲክ መናኸርያ ትጥቀመሉ ምንባራ ይፍለጥ ንሑቲ ብኹናት ምእላይ ዘይከኣላ ስዑድ ዓረብን ሕቡራት ኢሚራትን ወደብ ሖደይዳ ንመንግስቲ የመን ንምርካብ ዝለዓለ ብመንጎኝነት ሕቡራት ሃገራት ተወዲቡ ኣብ 2018 ኣብ ሸወደን ዝካየዶ ዘተ ንስምምዕ ምቁራዝ ተኽሲ ብዙሕ ፍረ ኣይሃበን ኣብ የመን ሚዛን ወተሃደራዊ ሓይሊ ተቆጻጺሩ ዝርከብ ሑቲ ብዘይካ ንከተማ ዓደን ንሰንዓን ወደብ ሖደይዳ ዘጠቓለለ ገማግም ቀይሕ ባሕርን ዝበዝሐ ክፋል የመንን ን11 ዓመታት ኣብ ቁጽጽር ኣእትይዎ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤልን ሓማስን ኣብ ቃዛ ኩናት ድሕሪ ምሽማመን ሑቲ ንሓማስ ብምድጋፍ ብቀይሕ ባሕሪ ንዝመላለሳ መራኽቢ ኣሜሪካ እስራኤልን መሓዙተንን ከጥቅዕ ጀሚሩ እዩ ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 100 መራኽብ ዘጥቅዐ ሑቲ ብውሕዱን 3 ቀጥሒል እንከሎ ን7 ዕንወት ኣብፂሒለን እዩ ብሰንኪ እዚ ኣብ ቀይሕ ባሕሪ ዝካየድ ዘሎ መጥቃዕቲ ሑቲ ትካላት መጓዓዝያ ናይ ንግዲ መራኽብ ጉዕዞታተን ብደቡብ ኣፍሪካ ክኸውን ይቐስባ በምህላወን ኣብ ንግዲ ዓለም ርኡይ ፀቕጢ ፈጢሩ ኣሎ እስራኤል ከም ግብረ በልሲ ናይቲ ኣብ መሬታ ዝወንጨፉ ሮኬታት ንሑቲ ጽዑቕ ናይ ነፈርቲ ደብዳብ ኣካይዳቱለያ መምሕዳር ትራምፕ ኣብዚ ዓመት ናብ ስልጣን ካብ ዝመጽእ ወተሃደራዊ መጥቃዕትታት ክካየድ ዝኣወጀሉ ናይ ፈለማ ተሪኦን ተነይሩ ኣብ ልዕሊ ሑቲ እዩ ኣብ ዓርሞሸሽ መራኽብ ኩናት ኣሜሪካ ዝተበገሳ ነፈርቲ ኩናት ድሮናትን ሚሳኤላትን ንዝተመርጻ ዒላማታት ሑቲ ብጽዑቕ ደብዲበን እየን እንተኾነ ዝውን ሑቲ ከንበርክኾ ኣይከኣለን ኣብ ከምዚ ኩነታት እንከሎ ድማ እዩ ኣብ ስደት ዝርከብ መንግስቲ የመን በኣሜሪካን ስዑድ ዓረብን ተደጊፉ ስትራቴጂካዊ ወደብ ሖደይዳ ንምቁጽጻር ናይ ኣገር መጥቃዕቲ ክጅምር እየ ዝብል ዘሎ ዝሓለፈ ሰሙን ኣዛዚ ማእኸላይ እዚ ሰራዊት ኣሜሪካ ጀነራል ሚካኤል ኩሪላ ምስ ኣዛዚ ሰራዊት መንግስቲ የመን ሌተናል ጀነራል ሳጊር ሓሙድ ኣሕመድ ዓዚዝ ኣብ ስዑድ ዓረብ ብምርኻብ ኣብ ህሉ ኩነታት ወተሃደራዊ ኩነታት የመን ብዝምልከት ዘትዮም እዮም ንኸተማ ዓደን ከም መናሃርያ ደጀን ዝጥቀመላ መንግስቲ የመን ሓድሽቲ ኣባላት ሰራዊት ኣብ ምምልማል ተጸሚዱ ከም ዘሎ ዝተፈላለዩ ምንጭታት እታ ሃገር ይረድኡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ወደባት ከተማ ባጽዕ ዝተዘርግሐ ቪድዮ ኣዘራራቢ ኮይነሎ እዚ ቪድዮ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቅን ካልኦት ላዕለዎት ሰበስልጣንን መንግስቲ ኤርትራ ወተሃደራውያን ኣዘዝትን ኣብ ወደብ ባጽዕ እናተዘዋወሩ ዘርኢ ቪድዮ ኮይኑ እዚ ጥራሕ ዘይኮነስ ድሕሪኦም ኣብ ዘሎ ምስሊ ከም ዘርእዮም ሓደስቲ መራኽብ ኩናት ናይ ኤርትራ እውን ተራእየን ኣለዋ ቅድሚ ኣስታት 5-6 ኣዋርሕ ኣቢሉ ኤርትራ ዘበናዊ መራኽብ ኩናት ክትገዝእ ምዃና ኣብ ሓበሬታታት ተገሊጹ ነይሩ እዩ ሕጂ ድማ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቅን ካልኦት ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ኤርትራን ኣብ ዝተረኸብሉ ተራእየን ኣለዋ